پہ اللہ پاکیں بخشندہ مہربانی نام۔ واجہ القصہ۔ نی ہمشیں قصہ مئے شروع بئیگیں۔ سلامت باتے۔ القصہ کتاب پچ کنے، کتاب پچ نہ کتا۔ عکسے من کشے دیم the, من شما دل وش بی کہ من شروع کنوں قصہ۔ دوشی من یہ جائے زیزیتا جا نی، پدا من لوٹوں کم کے چما جاگہ شروع کنوں کہ امیر ارسلان بلا کشتگا تو اتکگا جنک جاگہ نا۔ نی ہمشیں واجہ امیر ارسلان بالاخرہ ہمیں جنک دی، گوشی فرزند مگرے، مگرے، مگرے تو بر گم، تا منی گما گیشتر افزایش بی۔ آخر من ہم مثل تو اسیروں، گرفتاروں۔ و آئی ہمشیں دلداری داتی و گوشتی، خدا ما بزرگیں، آرام بگر، غذای بور، چای شراب بنوش، تا انشاءاللہ وسیلہ نجات مئے واسطہ پیدا ببی۔ و آ کسے کہ حلال مشکلات مئیگیں کہ برسی۔ امیر ارسلان دیت آ جنک اشک چہ چماں پاک کت و گوشتی، ملکہ، چتو آرام مگروں کہ حالا یا ساعتے دگہ آ حرامزادہ خدا نشناس بہ سر وقت منیگا کئے و زانے کہ کئیتیں وقتے نامرد ہمے آپریتہ، ہمے پولا زرہ مات کئیتیں و نزانے کہ چطور رفتار کن گوں من۔ تو ہم کہ ہر روچ بہ من نوید دئے، منا گوشے مرچی نہ باندا کئیت و امیدواروں، امیدواروں کنے عصر روے زورا عصرا دست خالی کائے و معلوم نہ کہ راست گوشے یا پہ تسلی واسطہ، پہ تسلی خاطر من لوٹے منا تسلی بدے، منا نوید دے و منا دلبڈی دے۔ تو زانے کہ چہ روچے کہ پولا زرہ حرامزادگ بہ دست امیر ارسلان کشگ بیتہ، اپریتہ مات آئی روچے 300 رند، 300 رندا، مرتبہ 300 رندا 100 تازیانہ چابک بہ من جنتیں۔ تو ہم قسم ورے کہ امیر ارسلان بیدا حتما کئیتیں۔ صبح روئے، عصرا کائے، معلوم نہ امیر ارسلان کئیتیں یا نہ۔ اگر ہم آیگی بیتیں، تا آیگا امیر ارسلان اثرے چہ وجود من باقی نمانی۔ آ جنین ہم سر جنک بہ سینہ داشت، ہمے دختر اشکی چمانی ارسی پاک کتاں و گوشتی، فرزند، بہ جلال خدا، من بہ تو دروگ نگوشوں۔ ہمے روچاں امیر ارسلان باید بہ باغ پازر بیایتیں، لیکن نزانوں چہ وقتا کئیتیں۔ خدا بکن کہ بہ گیر آ کچک سیاہ مکپی کہ روچا عالمے سیاہ کنتیں۔ امیدواروں کہ ما آئیا بگندوں و بہ ادئی بیاروں و راہ و چاہا با آئیا بنماؤں، بگوشونی چہ کم داستانا آئیا باخبر بکنوں۔ اگر آصف وزیرا لہتے ہبر با آئیا نگوشتہ، ما آئیا ہوشیار بکنوں۔ امیر ارسلان گوں وت گو، اے دل غافل، داخل اے تالار ببئے، اگر اشاں تئی دوست ببن کہ راہے بہ من نشان دئے، اگر دشمن ببن چہ دست دو نفر جنین چے در کئیت؟ گوں ہمے زہما زمرد نگاریں ہر دوئینان کارا کنوں۔ پردہ وجہ چتو داخل بیت، سلامی کت۔ آ جنین و دوتگاں ترست و چہ جاگہ وتی پرتاں، پاد اتکاں، تخت سرا چے لوٹتاں بتچاں۔ امیر ارسلانا پریاد کت، شما کجا روے؟ ما ہما ہستوں کہ چہ صبح تا بحال منا شما لوٹتہ۔ آ جنین ء گوشت، جوان، امیر ارسلان رومی تو ہستے؟ امیر ارسلان ء گوشت، ہو، بلے، بفرمائے، بگندوں شما کئے و ادا کجا جاگہ ہستیں؟ کجائیں؟ آ جنین ء دست جنک ء ماں دستا دستی گپت، نندینتی امیر ارسلان کرا، کر دستا وت ہم نشت، گوشتی، اے ملک ارسلان، خدایا صد ہزار ہزار شکر کہ دیدار تئی مارا نصیب بوت۔ ہنی تو بگوش بگندوں کدی اتکگئے، چتو وارد باغ بیتگئے، چہ پیما تو اے باگ توکا اتکگئے؟ کئیا ترا بہ اے مکانا آورتہ، اے جاگہ؟ امیر ارسلان ءَ گو، اول شما سرگذشت ءَ وتیگا بگوشے، من بگندوں شما کئے ہستے، گوں من چہ کار دارے تا من ہم حکایت ءَ وتیگا بگوشوں۔ آ جنین ءَ گوشت، اے جوان، بزان کہ منی نام منظر بانو ہستیں، دختر ملک شاہ رخ شاہ پری، پت منی پادشاہ ملکہ ارض بیضا ہستیں و من جنین بیتگوں ملک خازن پری ءِ۔ پادشاہ اے مملکت زہر و پازر بیتہ و منا چکی منا بیتہ بہ سن 21 سالگی۔ نام آئی ءِ ملک شاپور پری بیتہ۔ پولازرہ دیو سپہ سالار بیتہ منی مردین ءِ۔ 3 سال پیش ملک خازن مردین منی مرتہ۔ وزیر و تمام ادارہ مجلس تمام مردمان لوٹتہ من چکا جانشین بکناں کہ تمام اشرافا لوٹتہ کہ من چکا ملک شاپورا بہ تخت سرا بنندیناں۔ پولازرہ حرامزادگ بہ جمالا بہ رنگا منی عاشق بیتہ۔ ہوائے سلطنت پادشاہی بائی سرا کپتہ۔ بہ کمکا وتی ماتئیگا اپریتا جادوئیگا کہ مات و چک منا گوں وزیر و امیراں بہ علم سحر و جادو، گوں علم سحر و جادو منی چک گوں وزیر و امیراں گوں علم سحر و جادو آ سنگ کتگاں و اتکگاں و منا ہم اسیر کتہ، زندانی کتہ و اے باگا منا آورتگہ و اے کنیزاں و دستگاہ بہ من راہ دور داتگاں۔ مملکت پازر و دشت زہر گیاہ متصرف کتہ، یعنی گپتگ انت، پادشاہی گپتہ۔ ہفتہ یک رندے اتکہ چہ من تمنای وصل کتہ۔ من زا داتہ، تنکہ اتکگوں، تنکہ اتکہ رپتہ۔ تا یک سال پیش ہمے جنک کہ کرا منی نشتہ، دیتوں نفس جنانا اتک و بہ منا سپردی کو و گوشتی، اے منظر بانو، اگر بلوٹے بعد چہ اشیا گوں تو کارے داشتہ مبوں، یعنی تئی کارا کار مداروں، یعنی ترا اذیت مکنوں، گڑا تقاضا وصالا چہ تو مکنونی، چہ تو این تقاضا مکنوں کہ تو ترا اذیت مکنوں، گڑا باید اے جنکا منی واسا رام بکن، اے جنکا منی واسا آمادہ بکن، انچو بکن کہ منا بلوٹی و دست وصال بہ گردنا منیگا بکن۔ من چہ ترسا قبول کتہ۔ وقتے کہ آ حرامزادگ رپتہ، چہ اے جنکا من جست کتہ دوتگا، تو کئے؟ چتو بہ دست اے دیو گرپتار بیتگئے؟ تو پستگئے؟ گوشتگی، من گوہر تاج دوتگوں ملک لال شاہ و پادشاہ شہر لالوں، جنک ملک پیروز و ملک پیروز کہ چکے ہم جنین و ملک پیروز ء و چکے ملک اقبال شاہ پری ہستیں۔ مہ شبا سیریگا اے دیو اتکا زہمے بہ دامادا جتگی، زمرد نگاریں زہمے پہ داماد یعنی مردین منی نامزدا جتگی و منا چہ اودا دزتگی۔ ہرچی لوٹتگوں آئی نصیحت کنوں کہ گوں پولاد زرہ درست رفتار کن و آ چہ من نشکتگی۔ سیاہ پوش بیتنت و شپ و روچ بہ وتی مردین ملک پیروز واسطہ گریتیں بست۔ 7 ماہ پیش روچے پولاد زرہ اتک، من چہ بس عجزوں لوٹے بزگیوں کو، عذرخواہیوں کو، دستوں بست و گوہر تاج راضیوں کو کہ جام شرابے بہ پولاد زرہ بدنت۔ ہمے کہ پولاد زرہ چہ دست اے جنک ء یہ شرابے نوشت، دستی من بگلا کو، وتی کیسگا گردن بند یاقوتے بہ منی دات و گوشتی، اے گردن بندا بگر، چون اے گردن بند چہ اول آہاں تئی بیتہ۔ و ہنی ہم عوض اے کہ اے جنک تو منی واسطہ رام کتہ، راضی کتہ، بہ تو بخشتوں۔ من درست چارتہ اے گردن بند دیتگاں، اے ہما گردن بند یاقوتی ہستیں کہ آصف وزیر ءَ چہ من گپت۔ بہ فرخ لقای واسطہ جنک پترشاہ پرنگی واسطہ طلسم بندی کت کہ ہچ سحرے با آئی کار مکن۔ خوشحال بیتوں و گوشتوں، اے گردن بند چہ کجا بہ دست تو آتکہ؟ گوشتی، من در شکار بیتگوں، شخصے دیتگوں گوں اے جنکی ءَ در یک باغے کہ عاشق دوتک بیتگوں و آ شخص و آ دوتکوں چمودا دزتگاں و جستوں کتہ، شما کئے؟ آ شخصا گوشتہ، اے جنک فرخ لقا دختر پترشاہ پرنگی ہستیں و من قمر وزیر پترشاہ ہستوں۔ سالہا عاشق اے دوتک بیتگوں، بہ سبب اے گردن بند بہ اے دختر من دسترسی من نبیتہ، تا اے کہ امیر ارسلان رومی کہ عاشق اے دوتک بیتہ، پریبوں داتہ، ٹگینتگ و گردن بند چہ گردنا دوتک پچ کتہ و آئی گوں گردن بند من دزتہ۔ امیر ارسلان ہم بہ چنگوں آورتہ، لوٹتگوں کہ آئی بکشوں کہ تو مارا چہ زمینا چست کتہ۔ ہمے کہ اے ہبرانی اشکتگاں، گردن بندی چہ آئیا گپتگوں و قمر وزیروں بہ رنگ یک کچکے سیاہیں من کتہ و جنک بہ باغ پازاروں برتہ، ہرچے با آئی اظہار عشقوں کتہ، دخترا جنک تندی کتہ، ترندی کتہ، قصدی داشتہ کہ وترا بکشی و آئیا بہ ماتا وتیگا من تحویل کتہ کہ کم کم رام بکن، چون اول تو صاحب گردن بند بیتگے، آئی ہم بہ تو آورتگوں۔ من دلوں بہ تو، یعنی سوچی۔ جستوں کتہ امیر ارسلان چے کتہ؟ گوشتگی چہ ذوق فرخ لقا آئی ما فراموش کتہ۔ وقتے کہ بہ امیر ارسلان، ہاں، گوشی امیر ارسلان گوشی چے کتہ؟ گوشی چہ ذوق فرخ لقا آئی من فراموش کتہ۔ و وقت دوبارہ گوشی پدا من دنبال، گوشتی کہ چہ ذوق فرخ لقا، وقتے کہ دوبارہ دنبال آئی رپتگوں، آئی ما باغا نبیتہ، ہرچی جستجو کتہ، آئیو ندیتہ۔ وقتے کہ اے ہبرانو اشکت، من زانتوں کہ تو، تئی گزر بہ دشت زہرگیاہ کپیتیں، عاقبت بہ قلعہ سنگا تو کائے۔ اگر اے گردن بند پیش تو ببی، پولاد زرہ ہر جا ببی، ترا پیدا کنتیں و کشیتیں۔ ہر روچ ما اتکگوں، چیرا ہمے چاتگ اتکا اوشتاتگوں۔ ہر وقت روچے اے روگا، غروب آفتاب کہ تو بیائے، کہ آ کہ اتکگے سنگے تو دور داتا، تئی نام جست کتا، تئی بخت یار بیتا، نام تو وتی گوشتا، گردن بندوں بہ تو داتا۔ ما زانیں کہ پولاد زرہ تو کشتا و با آ کہ چک نوجوان منی چہ بند سحرا نجات بدے۔ اتکگے بہ امید آ کہ ماتا پولاد زرہگا ہم بکشے، ولیکن مات آئی ء یا حرامزادگے ہستیں، حرامزادگے نعش آئی ء دزتگی کہ تو بہ دنبال لاشا پولاد زرہگا بیائے و آئی چہ تو انتقام و چکیگا چہ تو بگری۔ من وقتی کہ چہ مات پولاد زرہ اشکتہ کہ تو بہ باغ پازر کائے، ہر روچ بہ آ جاگہ اتکگوں، گریتگوں، دعاؤں کتہ کہ ہر وقت بیائے ترا بگندوں، ماجرا بہ تو بگوشوں کہ اے امیر ارسلان، اے ہستیں حکایت و سرگزشت مئے و اے جنک حالا تو بگش، بگندوں تو چتو اتکے، حال تئی چی؟ امیر ارسلان گو ملک الحق، تو ندیدہ نشناختہ، سک دوستی در حق من کتہ۔ حالا بگش ملکہ فرخ لقا من کجا ہستیں؟ گوشتی در باغ پازر ہستیں۔ تو وتی ماجرایا وتیگا بگش تا من بہ تو بگشوں چے باید بکنے۔ واجہ شما اے کلیپا گوش دارید، سرگرم ببید، واب مکپی۔ دنا ودی ما انشاءاللہ دگہ یک او 14 دقیقہ تو خوردے۔ دگہ چونڈے پہ شما گڑا من جنوں۔ نہ؟ نی اے واجہ 15 دقت بی، سلامت باتے۔